يكون جد ضرب الجزاء لكل شاهد. نظن احنا هذا كل سيبري، خلوني نخرج نوعا ما من الموضوع سيبري. لمسي وتعيش أزمة كبيرة اليوم من أزمة نتائج، رأي في مرحلة انتقالية، لكن مع الحكام الله يهديهم. نظن الحكم تاع اليوم سرق المباراة، سرقنا يعني سرقنا، خان الميتي تاعو، هذا خاين الميتي تاعو. احنا لا مان دابوي وعاد يتحسب بينالتي، ماناش فاهمين انا الامور هذه. من المره اللي فاتت مع بسكرا كانت لدينا ضربه جزاء، لكن ما تكلمناش على الحكم سلطاني. اليوم هذا نظن حكم ضعيف، وكان نظن الى ديسيدي في الـ في الـ في, الـ في نتيجه المباراه. نظن بوان نوار بالنسبه لمولوديه واران. سي فري احنا عايشين مشاكل كبيره، واضف على ذلك اربيتر كيما تاع اليوم ما عندوش مستوى. On essaie de mettre la manière de temps en temps. Ce soir, c'était un peu plus compliqué. Mais une belle équipe aussi en face de Oran qui nous a posé quelques problèmes. On a eu aussi des possibilités. C'était un match, le match en lui-même, un match moyen plus, on va dire. Mais c'est pas grave. L'important, c'est de gratter les points. Avec les points, on a beaucoup plus de confiance. Et si on gagne 1-0, c'est qu'aussi on provoque les choses pour réussir. Donc je suis content des joueurs, je suis fier d'eux et pourvu que ça continue.